ووعوده بمحاربتها. قال دونالد ترامب في المؤتمر الذي عقده في برجه ترامب تاور في نيويورك، قال إنه لن ينتظر اكتمال المفاوضات مع المكسيك للبدء في بناء جدار على طول حدود البلدين، مضيفا بأن الكلفة ستقع على المكسيك، وهو الأمر الذي نفاه الرئيس المكسيكي بشدة. 9 صباحا والدقيقة 4 بميديا، نهاية الموجز. ممتنة لمتابعتكم، ألقاكم عند رأس الساعة في انتظار ذلك. أنتم رفقة دافيد لابو. Hanan Souri, merci. C'est le cauchemar de l'industrie du cinéma, le piratage. Une conférence se tient en ce moment sur le sujet à Berlin. Il y a des solutions, des pistes à explorer. La chronique cinéma de Bilal Marmide, c'est juste après la pub. خبر سار لجميع زبناء اتصالات المغرب. مع اتصالات المغرب حققوا حلم الحياة وفوزوا من الآن بشقق رائعة. بحثوا الدار عبر SMS للرقم 4444 وشاركوا في القرعة الكبرى لاتصالات المغرب. سارعوا بالمشاركة للفوز بشقق أحلامكم كل أسبوع. بحثوا الآن الدار 4444. ثمن SMS 99 سنتيم مع احتساب الرسوم. قانون المسابقة متوفر على الموقع www.ian.ma. اتصالات المغرب، عالم جديد يناديكم. لا كنتفرج. مشيتي القهوه بلا بينا؟ لا كنتفرج غير في الدار. قال لك كيتفرج في الدار وكيبانوا لك اللعابه بديك التلفيزه. صاحبي دابا مع مرجان شريت تلفازه كبيره كاليتي مخيره ماركه ديز هالكلام وباحسن ثمن. اواه ونزيدك هادي مع مرجان كريدي فابور على اللي بغيتي تأتت بها الدار. بلاتي ما تقطعش، نمشي نجيب العصير من ثلاجه جديده. خليني لحقنا دراري دوزيام ميطون عند سمير في الدار. وعيشوا متعه كاس افريقيا مع مرجان. j'y vais. Il faut penser à changer tout l'électroménager pour commencer 2017 en beauté. N'es-tu pas au courant de la super promo Bosch? Des lave-vaisselle toute option à partir de 3799 dirhams seulement. Et pas que ça, des lave-linges, aspirateurs et fer à repasser à des prix très intéressants et c'est valable jusqu'au 28 février. Waouh, très bonne nouvelle! Je me rends au magasin le plus proche cette semaine. كل صباح من 10:30 ل 11 ترقبوا نصائح وحيل تسهل حياتك كامرأة حامل أو أم. وحدات من طرف حفاضات كالا بين حضن أمي ولمسة كالا. Dans un instant, les matinées maghrébines. Pour l'heure, c'est la chronique cinéma de Bilal Marmide. Je vous souhaite de passer une merveilleuse journée. أهلا بكم. في العالم نحارب جميعا القرصنة، وخفية كثير منا يبحثون عن المقرصن ليعوضوا المشاهدة القانونية التي تستلزم دفع المال مقابل المشاهدة. عوض اشتراء نفس الكلام بنفس الكلمات عن نفس الموضوع، عبر الخلق في جهات أخرى من العالم بطريقة جديدة تنسي المبدعين. كثيرا من البكائيات صاروا يتقنونها أحيانا أكثر مما يتقنون أفلامهم. عديد من شركات الإنتاج العالمية بالتوافق مع المخرجين قبلت عرض الكثير من أحدث الأفلام العالمية بالمجان وبتحميل قانوني مباشرة بعد انتهاء عرضها في القاعات السينمائية. بدون الإسهاب في طرح الأسئلة حول تاريخ عرض شريط ما، صار هذا الشريط في المتناول من خلال شبكة الإنترنت. بإمكاني وبإمكانك أنت عزيزي المستمع أن تقوم بتحميله على حاسوبك الخاص بدون خجل. بالكلام الواضح، ستشاهد مثلا شريط The Grand Budapest Hotel لويز أندرسون معززا مكرما في بيتك دون أن تشعر ولو لثانية بأنك لست محتال. القرصنة تفطن الأذكياء إلى أن محاربتها بشكل جذري أمر مستحيل، وحين تحضر الاستحالة ويتأكدون من تسيدها فهم يعبرون للعثور على حل أو جزء من حل. عوض تنظيم ندوات يصرف فيها المال بطريقة عبيطة، يشددون المراقبة على الأعمال خلال تقديمها في الصالات، ومباشرة بعد استشعار بداية تراجع العائدات يعرضون الفيلم للمشاهدة عن طيب خاطر. نعبر الآن للجزء المهم من ركن اليوم. كثير من جمعيات وكثير من مهنيين يطالبون بوأد القرصنة، أن تحد من
الآفة أمر ممكن، لكن أن تقبلها فهو أمر غير ممكن نهائيا. والظاهرة وإن كانت متفشية عندنا فهي حاضرة أيضا عند الآخر. في فرنسا مثلا آخر الدراسات التي قامت بها جمعية الحد من القرصنة السمعية البصرية أكدت بما لا يدع مجالا للارتياب بأن الخطة التي وضعت لهذا الغرض أبانت عن فشلها. نحو 13,200,000 شخص يزورون شهريا المواقع الخاصة بالقرصنة، وهذه المواقع تغير طبعا من خططها أسبوعيا بنسبة تفوق 15% مقارنة بالعام 2000، وهو ما يعني بأن تغيير الطريقة المنتهجة صار مسألة إجبارية. عبروا إذا للتنفيذ، والمشاهد بإمكانه أن يحمل كثيرا من الأفلام مجانا وبدون أن يتخوف منها عواقب. ويز أندرسون وأليخاندرو غونزاليس إناريتيو قبلا بالمقترح، وعندنا كثير من المخرجين يخرجون عن السياق فيما ينتجونه، وفي آخر المطاف يعبرون عن تخوفهم من القرصنة. أود حقا أن أتعرف على هذا المقرصن المعتوه والشعبوي الذي يعتدي على عيون الخلق ويقوم بقرصنة أفلام شعبوية لهؤلاء المخرجين الشعبويين. Des reportages, des magazines, des points de vue et plein d'autres rendez-vous 24 heures sur 24 à Rabat 97.5. أنتم معنا دايما على محطة مادئة، واللحظات نلتقي زميلين حسن الجبيري وعلي صلاح الدين. المحطة ما قبل الأخيرة في رحلة الطريق إلى الكان. أهلا بكم. رحلة الطريق إلى الكان في مسار التعريف بالمنتخبات المشاركة في إفريقيا التي تنطلق هذا السبت بالجابون تصل محطتها ما قبل الأخيرة. في هذا العدد نتوقف مع أول منتخبين في المجموعة الرابعة والأخيرة التي تضم منتخبات غانا، مالي، مصر وأوغندا، والحديث خلال هذا العدد سيكون عن منتخبي غانا وأوغندا. Et on commence par le Ghana, Hassan, véritable monument du football africain. Les Black Stars ont développé le football assez tôt dans le pays, et ce même avant l'indépendance, avec un tournoi annuel disputé face au Nigeria dès le début des années 50. La fédération locale va d'ailleurs voir le jour l'année de l'indépendance en 58. 5 ans plus tard, la sélection ghanéenne est championne d'Afrique pour la première fois de sa jeune histoire. Les Black Stars vont même s'offrir un deuxième titre d'affilée en 65. Il faudra ensuite attendre la CAN 78 pour décrocher la troisième face à l'Ouganda. Enfin, le Ghana allait remporter pour la 4e et dernière fois la compétition en 82. Pourtant, le pays allait assister à l'éclosion d'un joueur hors du commun en la personne d'Abidi Pelé, triple ballon d'or africain. Mais cette génération n'aura pas remporté le moindre titre, pas même une qualification pour la Coupe du Monde. Une performance que va atteindre le Ghana en 2006 avec une élimination dès le premier tour en Allemagne. Les Black Stars vont par la suite marquer les esprits en 2010 en passant à un cheveu d'une qualification historique pour les demi-finales de la Coupe du Monde et une défaite cruelle au tir au but face à l'Uruguay. Avec une génération dorée emmenée par Michael Essien et Kevin Prince Boateng, les Ghanéens vont être également maudits en Coupe d'Afrique des Nations. Une compétition qui a réussi à leurs aînés et où ils ont échoué en finale lors des éditions de 2010 et 2015 pour devenir la sélection à avoir disputé le plus de finales de Coupe d'Afrique. Et pour cette édition, le Ghana se présente encore une fois dans la peau du favori. Les hommes d'Abraham Grant ont passé avec brio la phase de poule en finissant premier avec 14 points devant le Mozambique, le Rwanda et l'île Maurice, soit un bilan de 4 victoires, 2 nuls et pas la moindre défaite. رقما صعبا في حسابات المعترك الإفريقي ومرشحا دائما للتنافس على اللقب القاري لما يملكه من تقاليد وخبرة في هذه المنافسة، حتى وإن كان لا يمر بأفضل أوقاته حاليا. منتخب غانا أو منتخب البلاك ستارز كما يلقب، وإن شهد في الآونة الأخيرة تغييرات بالجملة بعد أن ابتعد كثيرون من الجيل الذي صنع إعجاز كأس العالم في سنة العام 2010، إلا أنه لم يفقد من بريقه شيئا، وهو الذي واظب على التواجد والمنافسة في آخر نسخ من الكان، فضلا عن تواجد دائم في آخر 3 نسخ من كأس العالم. الجيل الحالي بقيادة الأخوين آيو، جوردان آيو مهاجم أستون فيلا الإنجليزي، والجناح أندري آيو جناح سوانزي سيتي الإنجليزي، فضلا عن مبارك وكاسو لاعب وسط لاس بالماس الإسباني.
يأملون تجديد عهد منتخب بلادهم مع الكأس القارية التي دخلت خزائنه في 4 مناسبات، لكنها توقفت عند تتويج العام 1982. رحلة البحث عن لقب خامس ستنطلق بمواجهة أوغندا قبل مواجهة منتخبي مالي ثم المنتخب المصري في ختام الدور الأول. Direction l'Afrique de l'Est à présent, Hassan, pour parler de l'Ouganda. Surnommés des cranes, ce qui veut dire les gruidés, ce sont des oiseaux terrestres pouvant aller jusqu'à 176 cm. Sans entrer dans les détails, la sélection ougandaise retrouve la Coupe d'Afrique des Nations pour la première fois depuis 1978 et une finale perdue face au Ghana. Il s'agissait là de leur 5e participation à une phase finale. Une participation où l'Ouganda a fini premier de son groupe devant la Tunisie et le Maroc avant de sortir le Nigeria en demi-finale. Il s'agit là de la meilleure performance de l'histoire du pays puisque la sélection a dû déclarer forfait pour les 2 éditions suivantes avant de trébucher à chaque fois en éliminatoire. En parallèle, les gruidés ne se sont jamais envolés pour une phase finale de Coupe du Monde. C'est dire l'exploit réalisé par les hommes de Michel Sredojevic, qualifié en tant que meilleur deuxième lors des éliminatoires. Le Serbe qui a vu sa sélection décrocher son billet pour la CAN après avoir remporté 4 matchs sur 6, en plus d'un match nul et une seule défaite concédée face au Burkina Faso, leader de ces éliminatoires. تبقى كأس إفريقيا دائما علي مناسبة أمام منتخبات كثيرة من أجل قياس مدى تطور منتوجها الكروي، خاصة الدول التي لا تملك تاريخا كبيرا في هذه المنافسات. والأهم ليس الفوز بالنسبة لها بقدر الاستفادة من الاحتكاك بالمنتخبات القوية من أجل امتلاك خبرة